جيڪڏهن هي سنڌ جا دوست آهن، اٽي جي ٿيلهين لاء ماڻهن کي ڊوڙائيندڙ، پنهنجي نياڻي بينظير، پئسا ويٺا کائين، مال ويٺا کائين، بريف ڪيس پيا وٺن، دلالن وٽ ويٺا آهن، بريف ڪيس وٺيو، وزير صاحبان بنگلي تي رات جو وسڪي جي بوتل کوليو، مختلف علائقن مان ماڻهو گهرايو، انهن کي چون ٿا پئسي وارا ڪم کڻي اچ، ڪم کڻي اچ، اڌ تون کاء، اڌ اسين کائون، اهي جيڪڏهن ڪم ڪرڻ وارا اهي سنڌ جا وزير آهن ته پوء لعنت آهي اهڙن وزيرن تي ۽ لعنت آهي اهڙي حڪومت تي. اهي آهن اسان جا نمائندا جيڪي لک لک روپئي تي ماستري جي نوڪري ٿا کپائين، جيڪي ٻه ٻه لک روپئي تي پوليس جي سپاهي جي نوڪري ٿا کپائين. جيڪڏهن سمجهو ته هي حڪومت دوست آهي، زبردست ڪم پئي ڪري، ٿل ڪئنال ٺاهي وڏو ڪم پئي ڪري، پاڻي بند ڪري، اٽو بليڪ ڪري وڏو ڪم پئي ڪري، ماستراڻيء پوليس جي نوڪري وڪڻي تاريخي ڪم پئي ڪري، بينظير جي قاتلن سان ٺاهه ڪري وڏو ڪم پئي ڪري، مشرف کي بچائي وڏو ڪم پئي ڪري، سنڌ جا پئسا کپائي وڏو زبردست ڪم پئي ڪري، سنڌ جي نياڻين جون بي حرمتيون ۽ انهن سان زنا ڪرائي وڏو ڪم پئي ڪري، مائن کان بازارن ۾ ٻچا وڪڻائي وڏو ڪم پئي ڪري، هيلري ڪلنٽن جي. چهنب واري بوٽ کي پالش ڪري انهن جي اڳيان گيسيون ڪري هيلري ڪلنٽن جي وڏو ڪم پئي ڪري ڊرون اٽيڪس تي آمريڪا کي نشاندهي ڪرائي پنهنجي ماڻهن تي بمباري ڪرائي وڏو ڪم پئي ڪري قبائلي علائقن ۾ هٿيار کپائي سنڌي ماڻهن جي رستي هلڻ تي پابنديون وجهي وڏو ڪم پئي ڪري ۽ ڪراچي لکي پڙهي دهشتگردن جي حوالي ڪري وڏو ڪم پئي ڪري ته پوء ان جو ساٿ ڏيوس. ۽ اسان کي چئو، بابا اسان جي شهر مان هليا وڃو. پر جيڪڏهن سمجهو ٿا ته هو غدار آهن ته پنهنجا هٿ مٿي ڪري ٻڌايو ته هي غدار آهن ۽ انهن غدارن جو توهين مقابلو ڪندؤ ۽ مقابلو گهرن ۾ ويهي نه، فيض جي نظم ۾ چشم نم جان شوريده ڪافي نهين، رڳو اکين تي ڳوڙها، چشم نم جان شوريده ڪافي نهين، تهمت عشق پوشيده ڪافي نهين، آج بازار ۾. پا بجونا چلو، مست رقصان چلو، خون بدامان چلو، راهه تڪتا هي سب شهر جانا چلو، شهر قاتل ۾ اب با صفا ڪون هي، دست قاتل ڪي شايان رها ڪون هي، رخت دل باند لو، دل فگارو چلو، پھر همي قتل هو اور يارو چلو. جي سنڌ.